حسابهم حدا سب كساب 450 عامتات نمأسرتي تفردلو انتزخون انتي عينت تسفى مقرص قصعت كم زخونة كنرد عن خلينا أبوزع عالم بتعمي حدا جنيا بتعم مفرح والكسب يلون أبزع عالم عبي سقات زخونة سبيب نسوت رايزي كونس أبيت مأسرت خوينو بزجبرو مسكح زخونة تكبر أما العالم مزرارب زخونة إزي نبوزحات عامتات أما أسرت نقصانح كاب استوسن لهم مفرحي قبننيا زخونة نا يونيك جينكيز تاريخي نربعة مئة عامتات نخسر زقبرو نقركا انتايو كاب عالم قطر حدا مفرحي سبزا هايلو شمو استتصحفة بمنتاي تقبارو كنرؤينا كبرات بيتسب كما يتسألحو سلامكم أبزل لكم ويبزحنا بالكو أمنا لما عن تدحر مقارد جامدبنا اتي عبيني عالم مفرحي بزعوا زخونة سبن نسو كم التزاربو نسبات تقتلوا مخنيات أب قبسي نزركب زملخو تمن مسواتي نقرب اللو بزعواز نبرة مفرح سب نعقاتكم زمت الملكعو إذلكم مزيل لخو كم تلمود نزي فيديو لايك شار إلوون نابز channel حدش تزخونكم سبسكرايب بمقبار تتنبرو حبيركم نصنعو نيكو كاب قنعنا تجميرو مشاقر قوالع كم زنبرة بزحات مسخاخر نيرميم نبزحات مزحات تحسيتن إلوون نايموت قدياتن نكخونو مغنيات زخونا سبيب نسو ترا يكونن أدي يوبؤو أحاتون دقا كوتاتون زنبرو شوعتا قربانايت بيتسب أبالات وسيخو ينيرو كوينقن كاب كلهم بيتسب منغو كم سيطان نزح السب جاكانن مفرحين نيكو عبلالا ينيرو نيكو آلم جينكيز سبتمبر 16 بعصر شوعتا سمونان شدشتن أب أمريكا كولورادو وشتي يولد نيكو لنا بقول عنه تجزي ينيرو نصحات إلوون نزنبرلا كولورادو عبي سقات زخونة ود شوعت عامت نسكول عام كله ينيرو بزقرم كونتات إسان حموشتان كاليفر نايد شقود كحزد جنبره أبز مهارو البيت تمرتوشتون صبوق شماي نبرم بب معالتو مستوم بمهارتو يبقى أسنيرو يزي مشقر الاشتيك والعا بزدن قونتات عسرت حدا عامت مسقبره ملو نملو مهرو يبقارتو حسابوامو كابزن الحار انتاي كقبر كم زقل إزين اشتينيكو كابزن الحر مسابات نيمقج أو تكبار نعابي مزا يتحمقات تكباراتو نعابيهم أبز متصلو ساعد دما مالتون أو 13 عدميو حدا حماق نقر كفتن دلي تحدره إزون نسب مقتال انتاي كم زمسل مفلات ينيرو يخون انبر بزحزن كونتات نتتكبار يفتزمو كوينوغن أب 9 ولا حدا كفولتو يكالن نيرو نيكو أب 15 عدميو مس غانغسترات كراخب يجمر بخلتاشان سلستن ماكيناتات بمسراق قبن تتحيزو نابيت مأسرتي أتو أو ناي مأسرت تساني حيتوون تسقم مفتار قتللو إلوون اتبيت فردي كلتا توسخت كستات يقربلو اتحادة أبلع لنا يحلو تأكلات مهسيتي بمبزحن اتكال أواي دما أبيت مأسرت وشتي أقرقر بملع الزبلو يمنيرم أب كلتاشان عسرت سلستن دما قصعات وديو يفتح إلوون مهرؤو كان مغطالن كان ممحياشن تكبار بزباسة نحمق تكباراتو أتوا كان مأسرتي مسوزة دحر عسرت حدا معلتتات نيكو نكلت نصوحات توكيسو يقتل أغسطس 11 بخلتاشان 13 جوان بينا مس جورج روس تبهالو نقلت حواتي نيرو بقفع زقتلهم أمودا نيكو نزياتهم سبات المقتال نخط عملو استتقملو ميلا بناي قول حاتم لون حفتون حاجزي نيرو نتتكبر كفتصمو دخاله نخدتي أمو الكسبات أبرؤسهم بتقيت تهاريمهم ناي جنزب متحازي أمواليت تساريقيو أبز تراي تطوه يبدن دحر شموان تماعلتات دما نحاده ناي بيت مأسرت بحازو زنبرة كرتس براتفورد توكيسو يقتلو اتي زقرم جن نتتكبر قدم مفتسامو حدا معلتي أقدمو مسؤو فوتونا تلعال نيرو نكرسيسون ناي قتلت قبل نخفت زملو نيكو نحافتو أتاليلو تتدقيمون لأيو ازي كرتيس تبهاده محازو جن دقتلو نخسر قود يكونس كوني لي نيرو توسن معلتات كم زيلو محالفو مودا ازيا نام مأسرت بصحتو ناي قتلت قبل نخفتسم نبحتو ويون مسحافتو طراي نبرن نبمودو بيتسبو نابت قبل أساتيفو ميو نولادي تاديوون كي ترفه ان كي فدتت أساتيفو أيو أندريا كل كرستا بحالات ناي سلسة قولو تعدى نخقاتل كبل ناي تبيتسب أوالات تساتيفو ميو أبكو ورا الليفر نودكو حافتون بتوسخون نأديو لاور جينكيز بقدامنت أساتيفو ميو إلوون نكروغر نسرق كبل 4 غزي توكيسو يقتلا منم عينت يوهنت قونه ناي محزان سمعت ديبلو نيكو بعلاوي كاب تفلطو 4 سبات قتلت الحر
ኣብ መወዳእታ ኣብ ትሕቲ ቁፅፅር ይውዕል። ይኹን እምበር ኒኮ ኣብ ትሕቲ ቁፅፅር ዝወዓለ እታ ናይ መወዳእታ ናይቲ ሞት ግዳይ ዝኾነት ንክሩገር ኣብ ዝቐተለላ መዓልቲ ምሸት ኣብ መንገዲ ነይሩ ተታሕዘ። ኮይኑ ግን ናይ ኒኮ ሰብ ዘይምዃኑ መጠራጠሪ ተግባሩን መፍርሓይነቱን ዝተፈልጠ ኣብዚ ሰዓት እዩ ነይሩ። እቶም መርመርቲ ነቲ ሰብ ብፍርሒ እናተዓዘብዎ ተራእዮም ነይሮም። ኒኮ ንኽምርመር ምስቶም መርመርቲ ኣብ ሓደ ክላስ ውሽጢ ኣቱ 8 ሰዓት ኣብ ዝወድአ ምርመራ ኒኮ ንኣርባዕቲኦም ሰባት ዝቐተሎም ነቲ ናይ ግብፂ ናይ ተመን ኣምላኽ መስዋእትነት እዩ ብምባል ነቶም መርመርቲ ከም ዝቐተሎም ይዛረብ። 4 ቅትለት ከም ዝፈጸሙ ኣሚኑ እዩ። እቲ ተመን እውን እቲ ቤት ፍርዲ ኣብ ልዕሊ ኒኮ ናይ ሞት ፍርዲ ንምውሳን እናፈተኑ ከም ዘለዉ እውን ከም እተዛረቦ ይሕብረሎም። ነዚ ዝሰምዑ መርመርቲ ይሰናበዱ። ካብኡ እውን ሓደ ሓድሽ ተግባር ኣብቲ ቤት ማእሰርቲ ይገብር። ኒኮ ገጹን ኣእዳውን እናቐደደ ናይ ሰይጣን ምልክት ክሰርሕ ይጅምር። ካብዚ እውን ብኢሱ ብጣዕሚ ብዘሰክሕ ኩነታት መልሓሱ ልክዕ ከም ተመን ንኽልተ ይኸፍሎ። እዚ ከመይ ኢሉ ይኸውን የብል እዩ። ኒኮ ብዘይተፈልጠ ኩነታት ላማ ናብ ቤት ማእሰርቲ ውሽጢ ኣትዩ ኣብ ልዕሊ ቆርበቱ ምልክታት ዝሰርሐ እንትኾን መልሓሱ ድማ ናይቲ ሓላዊ ባጅ ብምውሳድ ከም ዝኾነ ኣብቲ ድሓር ክፍለጥ ክኢሉ እዩ። እዚ ውልቀ ሰብ ኣብ ማእሰርቲ ካብ ዝርከቡ እሱራት መንጎ እቲ መፍርሓይን መስደመምን ተባሂሉ እዩ ዝጽዋዕ። ኒኮ ቅድሚ ናይቲ ፍርዲ ውሳነ ናይ ሓንጎል ሕመም ከም ዝኾነ ከምስል እናፈተነ እዩ ነይሩ። እዚ እውን ቆርበቱ ብምቁርራፅ መፍርሒ ገጽ ካብ መሓዙን ሓሊፉ ቅርብ ዓይኑ እውን ሙሉእ ንሙሉእ ላጺዎ እዩ። እሱራት ኩሉ ግዜ ብሕቡእ ናብ ቤት ማእሰርቲ ብዙሓት ነገራት ከም ዘእትዉ ዝፍለጥ ነገር እዩ። ኮይኑ ግን ን23 ሰዓታት ንብሕቱ ተኣሲሩ ዝነበረ እዚ ሰብ ከምዚ ምግባሩ ብጣዕሚ መሰንበዲ እዩ ነይሩ። ምክንያቱ እውን በብ15 ደቂቕ በቶም ሓለውቲ እናተፈተሸን ካሜራ እውን ኣብቲ ክፍሊ ውሽጢ ንኽቕመጥ ተገይሩሉ እዩ። ብኻልእ ገጽ ድማ ምስ ካልኦት እሱራት ንከይራኸብ ተኸልኪሉ ንብሕቱ ኣብ ሓደ ክፍሊ ዝተኣሰረ ሰብ እዩ። ከምዚ ምግባሩ ኣብ ቤት ማሕየር ውሽጢ ዝርከቡ ሓለውቲ ኢሉ እውን ነቲ ጉዳይ ዝሓዝዎ መርመርቲ በቲ ተግባር ተሰናቢዶም ነይሮም። ኣብቲ ክፍሊ ውሽጢ ኮይኑ ናብ ካሜራ ገጹ ተጸጊዑ ዝገብሮም መደናገር ነገራት ሰባት ብዝበለጸ ንክፈርሕዎ ምኽንያት ኮይኑ እዩ። ኒኮ ብዝገበሩ ተግባር ናይ ሓንጎል ጥዕና ፀገም ከም ዘለዎ ንኸምስል ፈቲኑ እዩ። ኢሉ እውን ኣብቲ ፈለማ ናይ መጋባእያ ግዜ ናይ ሓንጎል መርመራ ንኽግበረሉ ይውስኑ። ብናይ መንግስቲ ናይ ሓንጎል ሓኻይም ድሕሪ ምምርማሩ ኩላቶም ኒኮ ናይ ሓንጎል ጥዕና ፀገም ከም ዘለዎ ንኸምስል እምበር እኹል ጥዕና ኣለዎ፣ ንሱ ጥዑይ ምዃኑ ይፈልጥ እዩ ናብ ዝብል ምዕፀዊ ሓሳብ ይበጽሑ። ሕሙም ወይ እውን ብቕዓት ከም ዘይብሉ ብምምሳል ካብቲ ዝገመቶ ናይ ሞት ቅፅዓት ተሪፉ ኣብ ክንድኡ ኣብ ናይ ሓንጎል ሕክምና ክፍሊ ክምደብ ይኽእል እዩ። ንሱ እውን ነዚ ብምሕሳብ ሓድሽ ተግባራት እናፈጸመ ዝነበረ እዩ ክብሉ ሓሳቦም ኣብቲ ድሓር ናብ ቤት ፍርዲ የቕርቡ። ኣብቲ ሰዓት ኒኮ ኣብ ምክትታል እዩ ነይሩ። ኢሉ እውን በዚኣቶም ኩነታት ምኽንያት ናይቲ ፍርዲ ውሳነ ዘንጊዑ ነይሩ። ኒኮ በዝኾነ ብኻልእ ካብ ቅፅዓት ክሃድም ዝነበረ እኳ እንተኾነ ከይተሳኽዐሉ መይ 2017 ኣብ 3 ደያኑ ገጽ ንመወዳእታ ናብ ናይ ቅፅዓት ውሳነ ይቐርብ። ኢሉ እውን እቲ ናይ ፍርዲ ኸይዲ ንእሽተይ ግዜ ድሕሪ ምውሳዱ ደያኑ ናይ ሞት ፍርዲ ይግብኦ እዩ ብዝብል ውሳነ ይብይንሉ። እዚ ናይ ሞት ቅፅዓት ውሳነ ናብ ተግባር ክውዕል ዝኽእል ሰለስቲኦም ደያኑ ናይ ሞት ፍርዲ ብሓደ ድምፂ ተጽዲቖሞ ጥራይ እዩ ነይሩ። ድሕሪ ብዙሓት ዓመታት ናይ ሽግር ግዜ ኒኮ ብናይ ደያኑ ውሳነ ናይ ሞት ቅፅዓት ዋላ ተዘይተቐፅዐ ካብ ናይ ሞት ፍርዲ ብዘይነኣስ ኩነታት 450 ዓመታት ኣብ ማእሰርቲ ንኽጸንሕ ይብየነሉ። እቲ ናይ ፍርዲ ቅፅዓቱ ኣብኡ ጥራይ ኣየብቅዐን ነይሩ። ምስኡ ዝተሳተፉ ናይቲ ቤተሰብ ኣባላት ብዝሰርሕዎ ናይ ገበን ተግባራቶም ቅፅዓቶም ክረኽቡ ክኢሎም እዮም። ክቡራት ቤተሰብ ኣብ ናይ ሎማዓንቲ ዘለኩም ርእይቶ ኣብ ናይ ኮመንት ቦታ ግድፉለይ። ላይክ ምግባር ኣይትረስዑ። ሓደሽቲ ዝኾንኩም ናይ ደወል ምልክት ብምጥዋዕ ነዚ መደብ ክትከታተሉ ትኽእሉ ኢኹም።